تیوگی ملک ءَ عید الاضحی عقیدت و احترام ءَ گوں برجم دارگ بیگ ءَ۔ کوئٹہ ءَ ہوار تیوگی ملک ءَ نماز عید الاضحی ادا کنگ بیتگ۔ ملک ءِ کسانیں مزنیں شہراں عیدگاہاں نماز عید ءِ اجتماع بوتگ ءُ نماز عید ءَ ملک و قوم ءِ واستہ ہاسیں دعا لوٹگ بیتگ۔ نماز عید ءَ پد سنت ابراہیمی سرا عمل کنان ءَ دلوتانی قربانی کنگ بیگ ءَ۔ I S P R ءِ نیمگ ءَ چہ بیان ءَ گوشگ بیتگ کہ عید الاضحی ءِ موہ ءَ فیلڈ مارشل عاصم منیر، چیئرمین جوائنٹ چیفس آف اسٹاف کمیٹی جنرل ساحر شمشاد، فضائیہ و بحریہ ءِ سربراہاناں قوم ءَ مبارکباد پیش کتگ۔ آہانی نیمگ ءَ چہ گوشگ بوتگ، پاکستان ءِ سلاہ بندیں فوج امن، ترقی و قومی یکجہتی ءِ واستہ دعاگو انت، جبکہ سلاہ بندیں فوج راج ءَ گوں ہم کوپگے، دفاع وطن ءِ واستہ ہما وقت تیار انت۔ صدر مملکت آصف علی زرداری و مزن وزیر شہباز شریف ءَ قوم ءَ عید الاضحی ءِ مراد بات داتگ۔ صدر زرداری ءَ وتی کلوہ ءَ گوشتگ کہ ما وتی رویہانی قربانی، مہر، بھائی چارہ و اتحاد ءَ دیمروی دئیں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ پاکستان ءِ دیمروی ءِ راہ ءَ گامزن انت۔ قربانی و اتحاد ءِ جذبگ ہژدری انت۔ قربانی ءِ جذبہ ای پاکستان ءِ تقدیر ءَ بدل کت کنت۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ تیوگیں دنیا ءِ مسلماناں عید الاضحی ءِ موہ ءَ مراد بات پیش کنان ءَ گوشتگ، اللہ تعالی مئے درستانی عبادت و قربانیاں قبول بکن۔ عید ءِ وشی ءِ بار و بانگ کنگ ہوار ارد گرد ءِ حفاظت و صفائی ترجیح دیگ بہ بیت۔ بحیثیت مسلمان مئے مذہبی فریضہ انت کہ مستحقین ءَ گوں وتی نعمت ءَ بار و بانگ بکنیں۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ عید الاضحی ءِ موہ ءَ عوام ءَ مراد بات پیش کنان ءَ گوشتگ کہ عید الاضحی ایثار، قربانی، اتحاد ءِ کلوہ داں۔ قربانی ءِ جذبہ قومی یکجہتی و بھائی چارہ ءِ بنیاد ءِ۔ عوام ءِ وشحالی و صوبہ ءِ دیمروی مئے اولی ترجیح ءِ۔ دعا ایں کہ عید مئے درستانی واستہ سلامتی، محبت و امن ءِ پیغام بیاری۔ کوئٹہ ءِ دمگ ءَ عید الاضحی ءِ وشی گوں جوش و جذبگ ءَ برجم دارگ بیگ ءَ۔ نماز عید ادا کنگ ءِ واستہ سیکیورٹی ءِ ترندیں گامگیج زیرگ بیتگ و نوں ہمک نیمگ ءَ قربانی ءِ عمل برجاہ انت۔ شہری وتی سیاد و عزیز و مستحق مردماں داں قربانی ءِ گوشت بار و بانگ کنگ ءَ دزگٹ انت۔ ڈپٹی کمشنر کوئٹہ و پولیس ءَ شہری ءَ سرپدی دیان ءَ گوشتگ، انوگیں جاورھالانی پیش نظر دمگ تھانہ ہنہ اڑک ءِ حد و بند ءَ پکنک پوائنٹ سرا گلہ شابان داں عوام ءِ رسائی ترندی ءَ چہ مکن کتگ۔ کجام ہم مردم یا گروہ تفریحی مقصد ءِ واستہ اے دمگ ءَ شت نہ کناں۔